ਆਈ ਹੈ ਸੱਕਾ ਭਰਾ ਪਹਿਚਾਨ ਹੀ ਨਹੀਂ ਸਕਿਆ ਜੋ ਇਹਨਾਂ ਚੋਂ ਮੇਰੀ ਜ਼ੈਨਬ ਕਿਹੜੀ ਮੈਂ ਬਾ ਖੁਦਾ ਮਿੰਬਰ ਤੇ ਖੜਾ ਮੈਂ ਕੁਝ ਹੋਰ ਪੜਾ ਮੇਰੇ ਭਾਈ ਇੱਕ ਹੁਕਮ ਕੀਤਾ ਉਹਨਾਂ ਕਿ ਸ਼ਬੀਰ ਦੀ ਉਸ ਗੀਤ ਦੇ ਦੋ ਵੈਣ ਸੁਣਿਆ ਹੈ ਜਿਹਨੂੰ ਬਾਬੇ ਦੇ ਸੀਨੇ ਤੋਂ ਬਗੈਰ ਨਹੀਂ ਲੱਭਣਾ ਕਿਉਂਕਿ ਮੈਂ ਦਾਕਰੀ ਮਾਸੂਮਾ ਸੈਨ ਔਰ ਸਰਦਾਰ ਅਲੀ ਅਕਬਰ ਦੇ ਹਿੱਸੇ ਦਾ ਇੱਕ ਦੁਆ ਪਹਿਲੇ ਮੰਗਦੇ ਹਾਂ ਜੀ ਉਹ ਜਿਤਨੀ ਤੁਹਾਡੀ ਹਾਏ ਬੁਲੰਦ ਹੋਈ ਨਾ ਉਹ ਤੁਹਾਡੀ ਹਾਏ ਨਹੀਂ ਤੁਹਾਡੀ ਅਮੀ ਹੋ ਸਕੀ ਉਹਦੇ ਬਾਅਦ ਇੱਕ ਵੈਣ ਕਰਦੇ ਨੇ ਅੱਲਾ ਵਕਤ ਲੈ ਆਵੇ میرے اللہ میں دوجی دعا پہ منگدا جے انہاں نوں شام بلاوے وقت کلا نہ بلاوے یا دی نال ہوے یا بہناں نال سلا کیا لیا وقت ما یا بہن نار لا کے شام دے بازار تو گزرے اوتھے پتہ لگ سی آ کیڑیاں اوکھیاں گزریاں علی دعا جڑ دیا تے پیو رکھ جڑی دعا میں مسلم حسین دی قبر تے منگ کے آیا جڑی دعا میں شام بی بی پاک دی زری تے منگ کے آیا او دعا تے تیری ہائے سو بلند ہوے جڑے دیاں تے پیو بیٹھے ہو نا تہاڈی ہائے بلند ہونی چاہیے میں شبیر دی دھی دی غربت پڑھ کے آکھ رہا مار گئی ہے سکینہ مار گئی ہے سکینہ ہائے بابا تا کر دے مار گئی ہے سکینہ ہائے بابا تا کر دے جیڑی قبر چ ہن تائیں پئی ہے شمر تو ڈر دی ہائے جیڑی قبر چ ہن تائیں پئی ہے شمر تو ڈر دی ہے مولا چھتی چھتی آوے سوال کرو نا کیوں کیوں سنو کر جی وی مان بہن غریب دی نہیں سمجھیا دادار شام دا زندان زخمی کرنا لی بہن رات رون والے بھرا نو پیا دیے نا دور منگ دی شالا با کر جی وی مان بہن غریب سیدہ دے کھانا منگ دیے نہیں پانی منگ دیے تڑپ گئی ہے بی بی آدھی امی کو سار منگوا دے او باپ دا میرا یادت بچن محال او میں تھک پئی آئے نہ کہہ دا تو لگی ویسا پیو دے بی بی آدھی ابا کردا بابا میں ایڈی زخمی ہو گئی میری ہڈیاں پانی بڑ گئی حوصلہ نہ کہدا تو لگی ویسا ایک وین میں کردا جے سمجھ آ گیا ہو سکتا ہے میں تیرا سلام کر جاؤں سید سجاد دی غربت ہر بندہ جان شاہ
شام میں جدا قیدی بھرا دے سامنے قیدن بھین مر گئی بزرگ دا کرینے تھک بند پڑھ دے اندے ان بند دی دوجی لائن تے ستر سمجھائے میں پیادا جامیت سجاد سکینہ دا تے گھنے آئے ماں تو اہلے او مجبور سید بھین اپنی دی بیٹھا موندال رسیاں سمجھائی نہیں سکیا مجبور سیاد بہن اپنی دی بیٹھا میں شام غریباں دا لٹیا گیا پردے دے اندروں آئی سیڈ فتا تے شبیر دی پردے دے باہر سید سجاد نو اسمان والے پاسے کر کے پیا دل میرے اللہ انشاءاللہ کوئی غریب نہ ہوئے پردے جتھے ماما بہنا بیٹھیاں گل انہاں دے وڈے دی تیرے سمجھ آوے ہائے کریم میری سینہ دی اما فضلا جی تھی علی دی بی بی دی ایک واری پردے تو باہر آ خیر فرمایا ہوئے ایک سجاد رات بیٹھا روندا ہے فضا پردے دے باہر آئے زمین تجان پئی ہے ہاتھ بن کے آدھی ہے باقر بابا ہن زخمی کلا لی کوئی کپڑ